بلوچستان کے شہر خاران سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ کاشف بلوچ کی رپورٹ کے مطابق، رخشان ڈویژن کے ہیڈ کوارٹر خاران میں رخشان ڈرگ ریہیبلیٹیشن سینٹر کے نام سے ایک فلاحی ادارے کا قیام عمل میں لایا گیا، جس میں پہلے مرحلے میں ہیروئن، شیشہ، تریاک اور دیگر نشے میں مبتلا نوجوانوں کے علاج معالج کا سلسلہ شروع کر دی گئی۔ سینٹر میں علاج ہونے والوں کے لیے ادویات، کھانا، پانچ اوقات باجماعت نماز اور تفریح کا اہتمام بھی ہے، جبکہ فارغ اوقات میں انہیں چھوٹے موٹے کاموں میں بھی مصروف رکھا گیا ہے اور گزشتہ ایک مہینے سے انہیں باقاعدہ علاج کی جا رہی ہے۔ سینٹر اپنی مدد آپ کے تحت چلایا جا رہا ہے۔ اس سلسلے میں منتظمین چیئرمین محمد ابراہیم بلانوشی، علاقائی معتبر ملک عبدالقدوس میروانی اور علاج ہونے والے مریضوں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ الحمدللہ، ادا ہرچی کہ پیشنٹ ہستاں مختلف ہیں، شہ ڈالبندنی آؤک انت، ناگ اکثر واشک ءَ گنت اور ماگہ ناگ، اے مچ پیشنٹ الحمدللہ ادا آتگ، خاران ءَ ہم ہمدے اور مزید پیشنٹ باندا پوشی تک مزید زیادہ بنت۔ برگ دومی گپ ایش انت کہ ایشانی علاج و معالجہ کہ ہما کہ است 72 گھنٹے تا اما ایشانی ہما چیون درد و دورن بالکل ختم کنن۔ کنٹینیو 8 آورلی ایشان اما ڈرپ سوچن انجیکشن سرا اما جنائے ہیں اور اے ٹائم تا ڈاکٹر سجاد صاحب ہمیں دیں۔ شپ و رو ایشانی نگرانی تا منی جندو تقریباً پورا تقریباً 18 سے 20 گھنٹہ منی جند ہمیں دے۔ منی جند شپ ءَ واب 3 گھنٹے۔ باقی میش انت کہ ہرچی من کنگے وتی مدد آپ ءَ تہ کنگے۔ ٹھیک ہے نا؟ اے ٹائم ءَ تا انجیکشن، ڈرپ، سوچن، ہر چیز بی بی من شہ بازار ءَ، شہ میڈیکل اسٹور انگرگا ہوں، پریشان کنگے تا۔ اے ٹائم ءَ تا حکومت ءَ یعنی میر شعیب جانی نیمگ ءَ، چاہے ڈپٹی کمشنر خاران بی بی، چاہے انتظامیہ بی بی، کس ءَ گوں ما تنگہ ای چیز ءِ تہا تعاون نہ کرتا، صرف یقین دہانی گوں ما کنگ بوتا، اے ٹائم ءِ تہا ہچ چیز اش نہ کرتا۔ باقی دومی سر ہمے چیزیں مسئلہ و مسائل استا۔ مسئلہ و مسائل یعنی ایش انت کہ ہمے ادا فرش ءِ مر ضرورت ہے، ایشان ایکسرسائز خاطر، اور ای ہمے کمرہ اما ایشان وتی مدد آپ ءِ تہ تنے کچا آورتا و تیار کرتا، انشاءاللہ الحمدللہ مزید انگا ہمے کار چلگ ءِ تہ۔ دوارہ دومی گپ ایش انت سر کہ ایشانی ہر بیماری سیماری ایشانی بوتا، ایشانی علاج معالجہ باقاعدہ من شہ بازار ءَ وتی جندے مدد آپ ءِ تہ من ایشان ڈائگنوز کنگا ہوں اور ایشان الحمدللہ ای مچ ای ٹائم ءِ تہ مکمل صحت و شفا یاب۔ اور خاص کر خاران مخیر حضرات اشتہ دلچسپی بزورنت، تعاون بکننت تاکہ سلسلہ مہ اوشتی، سلسلہ بعد کہ مروچی ڈاکٹر ابراہیم صاحب را مت ایوک تنیا میل انت۔ اے بوجا را کوپگ ءَ زرتا، اما تمام خاران ءِ باشعور ہر مردم گوں ہم کوپگ بہ بیت کہ اے معاشرے تا ہمے نوجوان کہ منشیات عادی بوتگ انت، یقیناً یک نسل تباہ بوتا۔ اے نسل ءَ را واپس بچائینگ ءِ صرف ڈاکٹر صاحب ءِ ذمہ داری نہیں، بلکہ ہمے علاقے ءِ تمام مردمانی ذمہ داری انت کہ ہم ڈاکٹر صاحب ءَ کوپگ بہ بیت۔ تو چے نشہ ءِ تہ؟ جی، من شیشہ خور بیتا سر۔ نوں ادنا نشہ نی؟ نوں شکر اللہ، لکھ شکر کش۔ چو سوچین ڈرپ مر لگتگ۔ پچھتاوا است؟ آ چونیں زندے ات ادا؟ آ تو زندے نہ تا، تو قبر نزدیک ات سر۔ شپ ات۔ اے نون روچ پہ ما درات سر۔ مخلوق ءَ را چے کلہ دئیگ لوٹے کہ ہما گسے تہ نشہ والا ہمے کہ ڈرگ ایڈکٹس است، آوانا چے پیغام دئیگ لوٹے؟ بس آوان پیغام اش تو زندگی ہم بیان سر۔ وترا سر کنن۔ سوچنے بی، دوائی بی، تنی دی چو بگوش وتی جیبا مدد کنگا، نول اللہ پاک مدد کنگا۔ دگہ سرکار نیمگا اور ڈی سی صاحب نمے باید گمائی وتی دستا آڑ پکن۔ گو پیشہ گشتن یک دستا ناچ نہ بی۔ و دگہ حاجی عبدالکریم، ششمشی گزار، حاجی قدوس و حاجی ابراہیم صاحب، ملک زاہد باید ہمے علاقہ والا گمائی دستا آڑ پکنن۔ دگہ ہر کسی ہست گنجائش دا، اے ٹو اے چو بگو یک جہاد ءِ کارے۔ ادا بازیں مریضے کئے تو یکے غریبے است کہ بلکہ 20,000 نہیں، بلے آج کہ ڈاکٹر صاحب وتی جیبا دئیگا نشان نان ورگ چرگ، الحمدللہ باید انچے جے۔ جی۔ کجام نشہ؟ من تریاک کشگا اتاں۔ نوں گڑا ادا چے محسوس کنگا؟ نوں الحمدللہ، الحمدللہ، بس یک روچے تپ اتاں، دومی روچ لگتاں سوچن، الحمدللہ۔ ہچ نہ کہ تپ محسوس بی نہ کہ دگہ۔